سائين فخر الامين شاهه جي اسرار ۽ محبتن تي ملت اسڪول جا شاگرد آهن سيد محمد مصطفيٰ شاهه ۽ سيد بابر علي شاهه پاڻ اچن ۽ وائي پيش ڪندا ڪنڌي ساريا ڪان يا الاهي امن امان جن سر سري راڳ جي وائي آهي جيڪا اوهان جي سامهون پيش ڪندا اوهان جي زوردار تاڙيون. هو ڪندي ساريان ڪان يا امن الامان يا الاهي ٻاجهه بلاٽي هو بايان ڪندي ساريان ڪان يا امن الامان. يا الاهي ٻاجهه بلاٽي هو بايان ڪندي ساريان الله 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 هي مجون پسي هي منهنجون لا هي شرمايو شيطان هي مجون پسي هي منهنجون لا هي شرمايو شيطان هي هن ته منهنجي حال تي هي هي ڪن حيوان يا الاهي ٻاجهه الاهي هو بايان ڪندي ساريان امان يا امن الامان يا الاهي ٻاجهه الاهي هو بايان ڪندي ساريان الله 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 هي والي رسج هي وهلو تون هي ارگ ٿيائي سيان. هي والي رسج هي وهلو تون هي ارگ ٿيائي سيان. هي خبر ناهي قبر جي نسورو نسيان يا الاهي ٻاجهه بلاٽي هو بايان ڪندي ساريان ڪان يا امن الامان يا الاهي ٻاجهه بلاٽي هو بايان ڪندي ساريان الله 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 هي لاڏو هارين هي ڏينهن ڀيلا هي خيمو آلو کان هي لاڏو هارين هي ڏينهن ڀيلا هي خيمو آلو کان هي اتي عبداللطيف چئي تان سڻج ڪا سلطان يا الاهي ٻاجهه بلاٽي هو بايان ڪندي ساريان ڪان يا امن الامان يا الاهي ٻاجهه بلاٽي هو بايان ڪندي ساريان الله الله الله. هي هئا ملت ايليمينٽري اسڪول جا ننڍڙا سيد بابر علي شاهه ۽ سيد محمد مصطفيٰ شاهه جيڪي اوهان جي سامهون هي اردو ميڊيم اسڪول جا شاگرد آهن ۽ انهن شاهه لطيف جي اها وائي ڳائي آهي جيڪا تمام گهٽ ڳايل آهي.